السلام عليكم ورحمة الله وبركاته. داوديا شهد قيمها القدرين تيحش مدرة مضمبة وحنوكم مهندقنا تلوين كي يفكر كمان أكسنا نوسو بالبتاني وبرامج كده اللي يرى تيفي وطرقة وقلا والبا إيا وقت والبا يتايبا نيسو جيدين وان إلي قم مهندق نصد في عنا نوغا قيب قادتان برامج كون اللي يرى ومدي ركين إيا اللي يرى سمال لان ميلك استجوان حقنا يولي إيا في قيب قادتان فكر كمان أكسن يا عافمات كقبنا إذا نيرا كلك هرميان تدوات كن برامج كنا نيرا دعوة ديالا اللي كوب كرامة يشرف من ليها هنا واحد كو إيجي دونا حتى إذا نيرا سو تعم حي قفسان كرام وقلب آدم مهمة وجعل هاي أنت إلى وذاك سماها أنت كلام يلك ولا فايدة استان وحيو مرتين آدي أدوب مهن اللي هي مسؤولين تورقة حضور دير إسمان ظاهر يولي بنا سهرة إسماعيل حسن وبرامج وقتي وغوصو قليل سيدي دان يرد سومان الان اي مسكح دو دي ويارنو دو دوهر لهايين ويو عقلي كامقر ولالك ايو كتشرا وحانا نمرك لغو محدنق ايا وقتي قاليقا اي نسيين وحين لغوصو لبيني برامج وانو عامل اي دان يرد سكرد حركان لبيني وان لغوصو لبيني اذن ما سنتي واي اين او غريم حجال هينا اقا سيمها برامج اين قروك حضور أنا أقول لهم حبي هاي حفصة قفتا حفصة وردي هرك قدويني هاي دق اسمعني دق اسمع ظاهرة يقصو دويني بالفافاهي إحنا قصدي يستنوا فهنو وكيد هذا هي هدف كي ليهم بالقوة ورتقصو دويني أدوية بعض ما صنعت هاي بسم الله الرحمن الرحيم جود هان إلى هبة ما حد يسكله مرلباتك وحنا ما حد علينا يا تي في كقرن كه جمهورية سومالي لاند دادي هي برنامج كان دلني رضا أديت بانوكم هذا نقلنا رنتي وبرنامج أدو قيمة بدن وبرنامج كده لين يرضى أي كسو بندقيين هذا يقار وحقبت كود أيو سدى أيو فرح سينهين وحقب صنيعان هذه أنكو هرية أورك لين يرضى أي حلدور محوي هاي حلدور أرتوا أور دلين يرى ومتطوعينا وسما فلعة ودلين يرى إسكو تكتي يقو دون أي إنا يدل كودة يدل كود بأي وحقب تان هدف ك urur kan uu leeyahay waxa weeye inuu arko ama uu xaqiijiyo dhalinyarada Somaliland oo gaadhey isku filanshiyo xaq waxbarasho xaq caafimaad iyo xaq arrimaha bulshadaba noo urur kan waa urur aan macaash doon ahayn waa urur aan dawli ahayn waa urur ka madax banaan siyaasada mid iyo laba hadaan soo qabto wax qabadka intii ururkan uu jiray oo imika muddo 4 sano ku dhaw November 2012 ayaa la aasaasay xubno dhalinyaro oo qurbajoog iyo qolqoljoog isugu jira markay arkeen baahiyaha badan ee dhalinyarada haysta ururku had iyo goor wuxuu sameeyaa cilmi baarista inuu caqabadaha jira ee haysta waxbarashada gaar ahaan waxbarashada ee non formal education ka ama waxbarashada aan tooska ahayn ee farsamada gacanta waxa uu kaloo sameeyaa dadka tabaleysan ee aan had iyo goor awoodi karin in ay waxyaabaha noloshooda aasaasiga u ah in ay la soo baxaan marka ururkani hadda wuxuu ku guda jiraa inuu soo bandhigo ama uu bilaabo dhawaan mashruuc dugsi waxbarasho dugsigaas oo ah dugsiga farsamada gacanta lagu baran doono sida layrka unicharista wastaadida waxyaabaha nolosha aasaasiga u ah markaas ururkani hadafkiisa guud ee imika boqoshahan ugu jira sanadkan inaan sameyno mise waxaanu lacag aad iyo aad u fara badan ku baxaysa ilaa $500,000 lacagtaasna ay bixinayaan dhalinyarada hay'ad laga soo qaadi maayo dowladnimo bixinayso dhalinyarada isku tagay oo dal iyo dibadba kala jooga ayaa lacagtaas maxay tahay bixinay waxay isku daldarayaan $20 $55 nin walba intuu kari karo waxaa ka intaasan ka baxay way aad baad umaadsan tahay ayagaa sime warbixin aad u fiican baad na siisay oo ka tarjumisay ururka Saara Ismaaciil Xasan iyadoo jecelahay inta badan haweenka
الرضو حلوارك ورب الله رح الرضو أما نين أما يسمي أما ويبديه لكن دمرك وكالك وملحا إن أرك ما كاد يكتب إن سدو تيق شعري إن حد كدير لحد أو سلم حد كدور تيدات قبل نقطة بسم الله الرحمن الرحيم نهرت وحنا ما هدقيتي في قرنكا إن شقالها إن داديها تي في مانتا برنامج كنينو وضا أبن دي سلامية een waxan anigu ururkan ku doortay anigu ururka waxan ku soo biiray een mudeyro gaaban ma fogeyn waxan aad u jecelaystay sida ay wax u qabanayaan ay u dadaalayaan urur badan ba jira oo shaqeeya oo aan la shaqeyn jiray xataa anigu ururka loo leeyahay gaarood iyo la shaqeyn jiray ba jira oo aad isaguna active ah wax badan qabtay een marka ururkan waxan ku jecelahay dhalinyarada inama يحب الله وحوي دد هم يدو دي قليين وح قبطان مركا وحن إلي ما أنت بل وح تراي قريسا إنا لشا قيسو إن دان يرى داير يعني هي أباهن يقونا تاغيرو ما دام أنا أنا قدل كبوتي سيشوغين لكن وحي أنكا قبان كرا حاجة دي بده أن سكوت حالو شيء إنا لشا قيون آد ولقرتو إنتي أنشوغي رونتي وان دادالني وح بدن بان قبالني يعني dadka aad bay u barteen ururkii oo marka aan qof de atusto wixii qabteen ururku qof walba ku soo joogsanay wax oranaya isla waxba kuugu daray ama ku soo biiray marka runtii dad badan bay imka ururkan ku soo biiray sababta aan u doorteen waxa weeyaan yacni dadka tabaalaysan ay halkooda ugu tagayaan iyagu intay isxilqaameen oo iyagu gaar ahaan lacagta iska ururiyeen ay meelaha joogeen dadkii iyagu ugu tageen oo ay soo quudiyeen oo ay yacni baahidii dadka soo ogaanayaan sababtaasna anigu ururka u doortay inaan la shaqeeyo waay od labaatan tahay agaasiima ka soo noqday ood sheegtay waxyaabihii qabsateen iyo waxyaabaha ururka laga duuriyo dad badan waxay isweydiinayaan ururkan xag waxaa kuusan yahay sidee looga bin noqon karaa يا لها فكر كاس كسر دوم إن أورك هالدور وحو حفيز يبدأ نو كلية هاي دمان عالم كا هرجيسة حفيز بو كلية هاي UK حفيز بو كلية هاي USA سيدوك على حفيز بو كلية هاي جرمني يا سويدن حفيز بو كلية هاي مركز سيدا حبي إن ماذا لو كان من نقطة يا وحوي هرت أورك وحو أفرين هاي دمان دلني رضا جمهورية الصومال إتكستو أو فكر talo iyo tusaale ba ku darsanaysa uu furan yahay wuxuu ba waajib ah qofka inay ka go'an tahay oo ay ka go'an tahay inuu dalkiisa wax u qabto inuu ururka weyn maxay tahay talo iyo tusaale ba uu ku soo kordhiyo iyo inuu bixiyo membership fee ba jira maxay tahay lixdi bilood oo mar la iska qaado oo gudaha iyo dibadba dhamaan xubnuhu ay bixiyaan marka laga tago ta guud ee wax lagu qabanayo oo qofku had iyo goor uu ku darsanayo sanduuq buu leeyahay ururku maxay tahay dhaqaalaha lagu ururiyo marka maxay haytoo inuu membership fee ga bixiyo iyo inuu ay ka go'an tahay inuu dalkiisa wax u qabto oo uun baa ugu muhiimsan inuu maxay haytoo in qofku uu yeesho way isaara jaalay inuu ku soo noqdo su'aalo badan inuu yeelan soo koobina waa jaalay Greece kana waqti badan badal ka maqan tahay mar walba dalkana isbeddel baa ka dhaca markaad eegto dhalinyarada Soomaaliland rag iyo haweenba dhinaca aqoonta dhinaca waxbarashada dhinaca shaqada من أول وقت كي هاي تبدل أصلاً الحرية. رنتي واحد بدن بس كبدلي. ده مركات سنة دور بس هون نقطة حضر كيسا. اسبدل بدنو دت كي يو دلني ردي كده عاي. اسبدل كوجو بدن هرت دت كأد بواح برشدي وان أهمية بدن لوسية. رجع دمر بس كل دي دت كي وضع يعني واح برنا يو دلالي يدار كيسا. waxaad arkaysaa maxaa la yidhaahdaa dhalinyaradii oo maxaa la yidhaahdaa dee wax bartaani aan waxbarashadoodii meel ay la qabtaan aan haysan intaasun baa yara aniga igu ah wax yacni dhibaato ah oo qofka markaad aragto qof future kiisii usoo orday markuu last pointkii taagan yahay istaagay waa wax adag ma ogtay marka arintaa unbaan ka yara arkay Soomaaliland waliba halkan wadanka gudihiisa inaanay dee wixii dadku u ordayeen aanay sii dheeraanaynin laakiin insha allah future-ka waxaan rajaynaynaa
إن دي إسبدل بدن أو محل هذا إن إنه وح قبسنه إنه جهرت إسكو تلاقلنا إنه وح إنه وح كو قبسنا هاي نورت إسبر مركا إما كوحن أدور إن إسكو كم فرصة ماذا قعنتي إنه دون إنه إما كإنه لسه وحن دون إنه دلني يرضى ميلها تاجن إيه دون إيه إنه وح قبسنا قف وح بدن ودي كنا وح كستاء ما أنت الله يصير هذا قبطة وشقي ويبوحده يعني شقة ودن كينا تعالى لكن شقة دي وحي وباهنت هاي جهي هداني دادكي جهابة هايس دا ما شقين ان ما انت حفيسي اذا مركز راكتو ان ودنكا واحد قد تقيسا ان اناني داسكي ودا سارين هاي كليناريس هايس واشق واحد قد تقيسا لاغ حانتي وميل وبطا على اقل ذهورتو دا واحد باهي واحد انت لغا قرو ان ميلها دندنسن حتى أنت اللي تشتبيه اللي جبوحي تبها إياه برتو إنه وح كل تشتبينه وح أضج معه ووح هذا فضل مركان اللي يرضى ما أنت دبده وتهريبي سأ يعني هي دبعة تيسن مورال شبكة مورال كود واحد كسر عين كثاين على خصته إنه وح كسته يقبطان شقته سبب تحسن ما أنت أنا بدون إن اللي يرضى وجو بابينه هاي دعوة البرامج كي ينكون كده كنا جمعالة وعلي إبراهيم يردون عديدة يعني نقلق يبقى عندنا يدنا على كل مس كبرها يعني واحد على هاي إن القصون قصي ولا العجيب أن الشخص تيورو كان ما هم هاي يعيد كلا كحرة إن يرتا إنت على جي العقد إنت على جي يوفر ثملا وفرت يا بيد غيره بهين ألف وميه إن برامج كنا وحنو كهذا إن محيدا بين القصون كرتا ولكن يجب ان يكون هناك افضل من اجل ان يكون هناك افضل من اجل ان يكون هناك إن هاي الهبلاية كشققل يا وزارة الهبلاية كشققل يا أديركها كشقق يا هالك يكسوق لها هذه أي إسكت جان يا كجناسي أبوران كلا فرصة جناسي أو أنت سيدو كلا أنت إسكت أوروريان لعج أي ما أنت هبلو أدوغو ما جناسي كافرو مركو بروفيت كو كسو صارو هبل كلا حتنا هبل كلا حتنا مركو وحوي ساسي لحوريجي لهيد لأن يردون ويكفى إيدي سن لهيد مركو واحد سمي سن كلا إسكولو ما فرصة ما تقعدها هذا ما في سكول ذكر عادي كها هذا يجا يجوا عن دولنا وباهم بيجعن توده أي قصة ما يسن كران واحد ما يسن كران نادي الأخرس يجابة وحلقو أخرس وسيد الليبريريو عينك وأي كل كسوف إذيان علمي وأي علمي هو أنت هسون بكو دحشري أو أنت هسون بكو دحوريجية من كاوي سكوف إذين الحين ومحي هاي توي مسك حان يمرق حان با سألت علي نحكو كبتيد هذه دنيا رزقك تقصي بدو كان أقرأ أود أنت اللي والله هو حن قبانو دنيا رض هذا يسقطه إني أود وجوه إني يبي علىنا يا إن وحويان دنيا رض ومسكح عصب وحوق عصب وحويان وض وحويان و و دوا وحول بوا فرش يجا مركا هذا يسقطه كان وحن نقوم كران أود وجوه إكن تروشة وحكس حقي دقاله ودنكا حقي أقونتا حقي وحبرشدا حق والبا وحي نقوم كران رولين كلاسكي ودنكا اي نقوم كران مركانو حنقبا دالين يرادو إني كفوغاتو وحكستا او باب إني يسكو تقود يمد نمدود إني كدركان اي ادركان وحي وحقبان كرا ييغا اوود سين كرا حقوق أبسن كرا ما أنت دتك وجب بدن ما أنت ودن كم بقول كيف استيتهم ولا لنير يضمر وحويا دتك هذا لنير هذه وحقو بهين إن لو إن مسكحدو ده لقى فايديس هدان مسكحدو ده لقى فايديسن وحقل دم بين قوم كرتا وادي عارف كم أنت وحد بعتك دعية الدنيا ده بكوس لقى ما فايدي عرورت وتأسك تهريب سمشي وتهريب سمكرنين قاردة دينا قرنين بينك حيسنين because may na use kareen maskaxda odiyo may no tusin waxa iyaga wanaagsan inay qabsadaan marka aan waxan qaba dhalinyaradu haday isku tagto inay noqon karto aalada ugu weyn ee wadankan horumarin gaarsiin karta wuxu qaban karta
جنريشن عصب سو صار كتمان ترجس عاد بيودن كي وبلاد ما أنت ما كارجس لبده دامود يستاجو sometimes هبين كي ونسك أويا والله because إحنا ركا سيد ودن كي وكري يو سيد إنه قبعة هنا هاي دة كا كده حشرة ماشى إنه إنه كسو صار إنه ده أدون كلا ترتم كري ها مركان وحن قبعة نيرد إنه تهاي وح وين إله بهي ما أنت إن لس كنت حالتي إن لا توصل إن يهين يجو كوي خرمرين تلاقيس وجي هذا كان. إن واحد على هاي إن مرق الرضا لا يجيو إن تذكر واحد كامل سين إن قل هذا سميتنا سامش رقوة تا تنقارك في شنيتا إن مرق عندي وقت جاها يو إن هوله كنا كوب قارك تعرف وقت جيجي هوله كنا كوب قارك ما كله يجو إن تنتهي نقول شو تامحي تاينا لليارة دي بلو قاعدين والحالة دو عارتين dhalinyarada ha ha oo wacyi gelin sameeya oo dhalinyarada kiciya marka anagu shaqooyinkayga farxaan uga qaadnay hawshaas waana mutadawiciin si samafalon baan oo ayun baan hawshaas u qabana wax profit oo naga soo gala ma profit aanu ka doonayno ma jirto in maxay tahay qolayka qurba jooga qarba shaqadoodii uga tagay u risayn gareeyay in ay dadkooga wax u qabtaan marka midan faa'iido ka doonayno iyo midan cid sumcad ka doonayno midna maaha waxa weeye dhalinyaradii waa dhalinyaroy fadhiga ka kaca oo maxay haytay xoog cusub haysan iyo energy cusub in dalka wax geliya oo dadka wax geliya oo fadhiga ka kaca taas uma nagu kaliftay inaan maxay haytay urur ka sameeyno hay in saar aadna ku soo dhawaysaa in hay waqtigaaga dhalinyaro gelinaysa kale had u aragtaa runtii anigu waxaan arkaa wax wanaagsan inaan qof bin aadmiya aan de hadaan wax ku dhaama aan la u qabto u faa'iideeyo in anigu markan ururkan ku soo biiriyay umumaan soo biirin inaan wax ka doono ururro hore nuu ku jiro umumaan jirin inaan wax ka doono inaan wax geliyo mooyaane waxaan waqtigayga iyo timekayga inkastoo de waqtiguba kugu yar markaad shaqaale tahay aad caruur haysato ood guri haysatood hooyo tahay de waqtigu yar yahay haddana intii aanu ka jari karno timekayga ayaanu ka jarnaa maadaama inaan gudaha joogin dadka dabada jooga waxaanu qaban karnaa inaan jaaratiyada dadka ka ururino aanu la socodsiino dadkii halkan jooga kolba wixii loo qabanayo aanu yacni de un dadaal un xaggaa kasoo sameyno mooyaane de iminka gudihii anagu ma joogno laakiin dadka gudaha joogay waajibaad badan saaran yahay mar haddaad time haysato inaga time badan tihiin annaga aad bay dadku nooga time badan yihiin halkan jooga inay timekooda ku isbangareeyaan inay dadka yaryar ee dhibaataysan iyo dhalinyarada u baahan wacyigelinta ay wax u qabtaan annaguna wixii dadaalkayga iminka inamadan gudaha jooga annagu dibadda maan ka soo caawinaa wixii aanu awooddayda qaban karno aanu soo qabanaa haddaanu iminka dee xataa aanu iskuullada waxaanu u keeni karnaa waxyaabo badan oo farsamada gacanta ah waxyaabo badan oo iminkaba aanu usoo qabano oo lacag baan usoo dirnaa dadkaa lagu quudiyaa yacnihi waxaas aanu ka shaqaynaa un marka waxaan u samaynaynaa jus inaanu horumar un ku gaarsiino dhalinyarada bal at least xataa 10 qofna ha noqdaane qofku hadduu wax uu qabto waxa weeyaan hadhowna wax ka sii weyn buu qaban karaa marka kolleyba waxaan waa wax bilowa haldoorna 4 sano shaqaynaysa wax badan bay qabatay waa tahay in gabagabadii barnaamijka ku dhownahay in agaas waxa jeclaada inaan labada su-aalood noo sawal koobto ah dhibaatooyinkii idiga soo gudboonaada adoo dul istaagaya maxaa qorshayaashiinayo iyagana ka mid ah ee soo socda horta markaad hawl u dhaqaaqdo runtii caqabado fara badan baa kusoo wajahaya oo mudan weliba caqabadaha kusoo wajahay inaad wax ka barato si aad uga digtoonaato wax hawsha dambe aad qabanayso runtii anagu waa urur samafal ururtadu umur samafal yahayna oonaan weliba hay-adna waxba kasoo qaadinay gacantayda ay tahay inta badan dadku waxay odhanayaan mashaariic ay kasoo qaateen magaca dhalinyarada ayay ku shaqaysanayaan de waxa weeye hadal yaro iska kutiri kuteena oo aan meelmar lahayn
مركا وحوي أن يعني لا يحد لنا يرضو أنت حضل ملك سو شيء دين إنسان دل دليل أن سو شيء دين إنسان مراها وحكة قروح بدن إذن أو تري كريه إن هذا وحكة بطان أها إن قرشها سنة كان نو قرشة سن إن وحوجوي نهضة مشروع ما هي هي تيدوك سيكافر سما ذاك عنها وحكة له نو قرشة سن إن أنا سماي نو علمي باريس كوسابسن بالحكة بطها وجو بدن إيه حيستا دليل يرضا حق الشقوينك للي يريد أن شقه الرئادي نيسا المدودة ليه الرئادي نيسا إن هذا الآن ما حيه يتوي شقه الحيلين للطول يبقى ما حيه سواته يعني النمبر كإنتان ليه 75% أي شقه الآن تدلك أي مرايسو ما حاكينا يعني إنت هصول للي يرأي أي شقه يلاته وأي مركة عاد هشو ما حيه يتوي عقبطة وحن يهلك وكي مرود كمركة هشو أياد سوليشان قاعدن كرتها مركة تازو كالبا وحن نوقر شيسان وعي جيلين دلك أوردان وكو صابسان تهريبك هي قبيالة ان تلقى كسي بدنيس تهريبك روي نوسي بدنيا قبيالتنا أول هرد لن يردو حكي قبيالة ويك عافمات قبتي إما كوحي نقوتي قبيالتي لن يردينا سامي سي وي سامين بوستيف أي كيالتي منك دي أقون هي قبيالة دمي الموضة قلان وين هذا قبيالة أوقو أضو أو محي هيتوي أقو ها كوسا كو شام بضيسان قبيل قف قبيل أولولي وها يينا نقطة قف أقونت أولولي هرمرك أولولي وحقبتك أولولي إيه قرب تشوقي يو إن تلك تلك تشوقي يا هوين يا دنيير با إن ويارين ما هذا يو كلمة دردارنها خاصك درسها بسم الله الرحمن الرحيم هرتي إن وحن هلكن إن ومهد علنيا إن دمان قرب تشوقتا سمالان إن كارهان قرب تشوقتا تاجرتها أورك هالدور سيدا وناكسن وعاوسة لدى داشا أدمان أكو مهد علنية وحن كلون مهد علنية دمان أمد سومالنان ملك ستوشوغان وحن لي هاي لن يردو وحويان وحويان وأبحي ودنكينا وحن قبا هدينان لن يرد هاقاتش إن هو يكستا يو إن آبا كستا وحوش علي إنو صوصارا وحقو رحبادن مركز جيد بيريسو مر والبواحد بيها وشو بس إنه وح بحيو نقرح بتو إنه يعني هي ده وح ملف عنك ودلا أيد هذي جور لجود دالية مركان وح لي هاي دنيرة السمال وحويان وكريم كي وضنكا إن وحويان وضد كي أي ندون إني بريتو لفيوتشر كيني نبدلان إني وضنكا نيجو إن أي نقصو صارنا ضد وضنيين هو ودن كود تشعله وحقبته مركاين إنه نراهنا هذه قرالة إن دنيردي بالتهريب يسمعها وين نسكت تحلج إنه مال كستو إنه كتشو تشكرنا إن عروت هاس كتشو كستو تهريب تا يا قبيلة دا يا إن محل هذا دا وحي هاللي قاعدين نفتو دا إن كويمان يوردن إن إنه كده دال واللي بقى هو يوينك إن عروت أدو إيه قال أو أي دنيردا هو يدو وح كستو حك بلا ما قريه هو يد hadani hooyadu xaq hoos ka soo dhisin qofka dadusha laga ma dhisi karo markaan waxan ku waanaya dhamaan in hooyoyinka anagu ba kamid ka ahay inay u dadaalaan dhalinyarada inaynu garab galno inaynu wax kasto ay doonayaan inaynu u qaban karnaaynu la qaban waliba dadka qurbaha jooga way ka opportunity badan yihiin dadka gudaha jooga inkastoo anagu arkayba magaaladeena deegaan magaalada ugu يعني هو بيسنس كبدن لبا انت هني مكتشوغي يعني آهد بان وغاركي إنه يهين دادكو داد هرمر سماينيا لكن هرمر كاس وإنو كوب بيس كريسنا دو يعني إن ديب لو إيغو عرورتي دانيارا دي إن هاوينكي وحوال با إن دي ليغن ديب لو إيغو مركا أنو آهد يا آهد محن غوان إنه يدادكا إنه ديب إيغو سوكو تشدان إنه يودن كود آمنان إن قف كستو قرب تشوغا وحو تشعلي هاي إنو ديبو قصر نقل ودن كيسا بس ميل ودن كاغا قالسا ود كون نولان كرتاه ميجرد واح كستا عداد هاي ستو ود واح كستا هاي ستو حدا نوعا نقا صوصع نو واح نو صوصع نا بكوس ودن كاغا واح كاغا قالسا ميجرد مركاين إنو هرومرنا إنو ديسك تشوغنا إنو واعي قلنو إنو واح قبسنو إنو آدو قد دالنا وهو أجب قف والبصار مركاينو بساس من كوانيا أبن دي كان يدين كم هاد نقيا إن أنا سنتي كم هاد نقينا وتهي داود يا برامج كيني دني يرى ده تطبعات كانوا يمرتين وهو هاين أورك هالدور أجا سيمة ده
اسمان ظاهر يقولي بنا سهرة إسماعيل حسن وإيضا ناقم إذا حرناها ورقاس وقم وضل في إنجريس كبرامج نقا قيب قليي وحينو دمان تيم با إنو باهن إلا الشيقة إنو نقريب تاغنو حي حلقا كشيغين إلا هاي إنكا بضان أوسي قبتو برامج وحي قلق قيب قادن إيه دينا عاكم رضا يمكتر كشمعالا وعلي إبراهيم بدون عديدة يسونا يعني أدوك مهان نقنا وكوي هلني تن برنامج نوع عن وقت كل من أنا جي مرتيد واحد نقول ده من السلام عليكم ورحمة الله وبركاته. هو بيه هو بالي